اب ضروری تو نہیں ہے کہ وہ سب کچھ کہہ دے، اب ضروری تو نہیں ہے کہ وہ سب کچھ کہہ دے، دل میں جو کچھ بھی ہو آنکھوں سے نظر آتا ہے، میں اسے صرف یہ کہتا ہوں کہ گھر جانا ہے اور وہ مارنے مرنے پہ اتر آتا ہے۔ کیا کہنا ہے، واہ واہ۔ میں اسے صرف یہ کہتا ہوں کہ گھر جانا ہے واہ واہ۔ اور وہ مارنے مرنے پہ اتر آتا ہے۔ میرے آنسو نہیں تھم رہے کہ وہ مجھ سے جدا ہو گیا، اور تم کہہ رہے ہو کہ چھوڑو اب ایسا بھی کیا ہو گیا۔ میرے آنسو نہیں تھم رہے کہ وہ مجھ سے جدا ہو گیا، اور تم کہہ رہے ہو کہ چھوڑو اب ایسا بھی کیا ہو گیا۔ میں قدوں میں میری لائنیں پڑھتے پھرتے ہیں لوگ، میں نے جو کچھ بھی پی کر کہا فلسفہ ہو گیا۔ کیا کہنا ہے بھائی، واہ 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 واہ۔ میں قدوں میں میری لائنیں پڑھتے پھرتے ہیں لوگ، میں نے جو کچھ بھی پی کر کہا فلسفہ ہو گیا۔ اور دیکھیے کہ یہ دکھ الگ ہے کہ اس سے میں دور ہو رہا ہوں، یہ غم جدا ہے وہ خود مجھے دور کر رہا ہے۔ یہ دکھ الگ ہے کہ اس سے میں دور ہو رہا ہوں، یہ غم جدا ہے وہ خود مجھے دور کر رہا ہے۔ تیرے بچھڑنے پہ لکھ رہا ہوں میں تازہ غزلیں، یہ تیرا غم ہے جو مجھ کو مشہور کر رہا ہے۔ واہ واہ، کیسا سچا شعر کہہ رہے ہیں تہذیب بھائی، واہ واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ واہ واہ۔ یہ تیرا غم ہے جو مجھ کو مشہور، کیا غلط فہمی میں رہ جانے کا صدمہ کچھ نہیں، کیا غلط فہمی میں رہ جانے کا صدمہ کچھ نہیں، وہ مجھے سمجھا تو سکتا تھا کہ ایسا کچھ نہیں۔ کیا غلط فہمی میں رہ جانے کا صدمہ کچھ نہیں، وہ مجھے سمجھا تو سکتا تھا کہ ایسا کچھ نہیں۔ عشق سے بچ کر بھی بندہ کچھ نہیں ہوتا، مگر یہ بھی سچ ہے عشق میں بندے کا بچتا کچھ نہیں۔ عشق سے بچ کر بھی بندہ کچھ نہیں ہوتا، مگر واہ واہ۔ یہ بھی سچ ہے عشق میں بندے کا بچتا کچھ نہیں۔ جانے کیسے راز سینے میں رکھے بیٹھا ہے وہ، جانے کیسے راز سینے میں رکھے بیٹھا ہے وہ، زہر کھا لیتا ہے پر منہ سے اگلتا کچھ نہیں۔ کیا بات ہے، جانے کیسے راز سینے میں چھپا بیٹھا ہے وہ، زہر کھا لیتا ہے پر منہ سے اگلتا کچھ نہیں۔ شکر ہے کہ اس نے مجھ سے کہہ دیا کہ کچھ تو ہے، شکر ہے کہ اس نے مجھ سے کہہ دیا کہ کچھ تو ہے، میں اسے کہنے ہی والا تھا کہ اچھا کچھ نہیں۔ کیا بات۔ شکر ہے کہ اس نے مجھ سے کہہ دیا کہ کچھ تو ہے، میں اسے کہنے ہی والا تھا کہ اچھا کچھ نہیں۔ مجھ سے مت پوچھو کہ مجھ کو اور کیا کیا یاد ہے، مجھ سے مت پوچھو کہ مجھ کو اور کیا کیا یاد ہے، وہ میرے نزدیک آیا تھا بس اتنا یاد ہے۔ مجھ سے مت پوچھو کہ مجھ کو اور کیا کیا یاد ہے، وہ میرے نزدیک آیا تھا بس اتنا یاد ہے۔ یوں تو دشت دل میں کتنوں نے قدم رکھے، مگر بھول جانے پر بھی ایک نقش کف پا یاد ہے۔ کیا کہنا، یوں تو دشت دل میں کتنوں نے قدم رکھے، مگر کیا اچھا شعر ہے، بھول جانے پر بھی ایک نقش کف پا یاد ہے۔ اس بدن کی گھاٹیاں تک نقش ہیں دل پر میرے، کوہ ساروں سے سمندر تک وہ دریا یاد ہے۔ کیا بات ہے، اس بدن کی گھاٹیاں تک نقش ہیں دل پر میرے۔ اور شعر دیکھیے گا کہ مجھ سے وہ کافر مسلمہ تو نہ ہو پایا کبھی، مجھ سے وہ کافر مسلمہ تو نہ ہو پایا کبھی، لیکن اس کو ترجمے کے ساتھ کلمہ یاد ہے۔ کیا بات ہے بھائی، زندہ باد تہذیب بھائی، مقرر مقرر۔ کیا کہنا، کیا اچھا شعر ہوا ہے بھائی۔ مجھ سے وہ کافر مسلمہ تو نہ ہو پایا کبھی، کیا کہنا ہے، لیکن اس کو ترجمے کے ساتھ کلمہ یاد ہے۔ اور یہ ایک اسی مزاج کے کچھ الگ سے شعر ہیں۔ یہ کس سے عشق کا قانون پڑھ کر آ گئے ہو، یہ کس سے عشق کا قانون پڑھ کر آ گئے ہو، محبت اور محبت میں بدن پگلا گئے ہو۔ یہ کس سے عشق کا قانون پڑھ کر آ گئے ہو، محبت اور محبت میں بدن پگلا گئے ہو۔ تمہارا مسکرانا جان لے لیتا تھا میری، بچھڑ کر خوش تو ہو لیکن بہت مرجھا گئے ہو۔ اور کچھ شعر دیکھیے کہ اسی نے
दुश्मनों को बाखबर रखा हुआ है, उसी ने दुश्मनों को बाखबर रखा हुआ है, ये तूने जिसको अपना कह के घर रखा हुआ है। वाह वाह वाह, उसी ने जिंदाबाद भाई, दुश्मनों क्या को अच्छा मतलब हुआ है। वाह वाह, बाखबर रखा हुआ है, ये तूने जिसको अपना खूबसूरत कह मतलब के कहा है। घर रखा हुआ है। मैं पागल तो नहीं जो उससे मैं तनख्वाह मांगूं, यही काफी है उसने काम पर रखा हुआ है। आय, आय, आय। जिंदाबाद तहजीब भाई, पागल जिंदाबाद। तो नहीं जो उससे मैं तनख्वाह मांगूं, यही काफी है उसने काम पर रखा हुआ है। मेरे कांधे पे सर रहने नहीं देगा किसी दिन, मेरे कांधे पे सर रहने नहीं देगा किसी दिन, यही जिसने मेरे कांधे पे सर रखा हुआ सर है। रखा हुआ है। वाह वाह। मेरे कांधे पे सर रहने नहीं देगा किसी दिन, यही जिसने मेरे कांधे पे सर रखा हुआ है। भरी दुनिया में कोई है जिसे अपना समझते हो, भरी दुनिया में कोई है जिसे अपना समझते हो, तुम्हें खुद भी समझ आता है खुद को क्या समझते हो। वाह वाह वाह। भरी दुनिया में कोई है जिसे अपना समझते हो, तुम्हें खुद भी समझ आता है खुद को क्या समझते हो। तुम्हें हर एक से शिकवा है, तुम्हें कोई नहीं समझा, बुरा मत मानना तुम बंदे को बंदा समझते हो। क्या कहना, तुम्हें हर एक से शिकवा है, तुम्हें वाह, कोई वाह। नहीं समझा, बुरा मत मानना तुम बंदे को बंदा समझते हो। आज जिन झीलों का बस कागज में नक्शा रह गया, एक मुद्दत तक मैं उन आंखों से बहता रह गया। आज जिन झीलों का बस कागज में नक्शा रह गया, एक मुद्दत तक मैं उन आंखों से बहता रह गया। मैं उसे नाकाबिले बर्दाश्त समझा था, मगर वो मेरे दिल में रहा और अच्छा खासा रह गया। क्या कहना है भाई, मैं वाह, उसे वाह। नाकाबिले बर्दाश्त समझा था, मगर वो मेरे दिल वो में मेरे रहा। दिल में रहा और और अच्छा अच्छा खासा खासा रह गया। वो जो आधे थे तुझे मिलकर मुकम्मल हो गए, जो मुकम्मल था वो तेरे गम में आधा रह गया। क्या कहना है। वो तबस्सुम का तबर्रुक बांटता था और मैं चीखता था, ऐ सखी फिर मेरा हिस्सा रह गया। क्या बात, वो तबस्सुम का तबर्रुक बांटता था और मैं क्या कहना है। चीखता भाई, था, वाह ऐ वाह। सखी फिर मेरा हिस्सा रह गया। बहुत शुक्रिया। देखिए, उसी जगह पर जहां कई रास्ते मिलेंगे, उसी जगह पर जहां कई रास्ते मिलेंगे, पलट के आए तो सबसे पहले तुझे मिलेंगे। क्या बात, अगर कभी तेरे नाम पर जंग हो गई तो हम ऐसे बुज़दिल भी पहली सफ में खड़े मिलेंगे। क्या बात है। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। सुनाता हूँ। उसी जगह पर जहां कई रास्ते मिलेंगे, पलट के आए तो सबसे पहले तुझे मिलेंगे, पलट के आए तो सबसे पहले तुझे मिलेंगे। अगर कभी तेरे नाम पर जंग हो गई तो हम ऐसे बुज़दिल भी पहली सफ में खड़े मिलेंगे। तुझे ये सड़कें मेरे तवस्सुत से जानती हैं, क्या कहना है। तुझे हमेशा ये सब इशारे खुले मिलेंगे। क्या हमें कहना बदन और नसीब दोनों संवारने हैं, हम उसके माथे का प्यार लेकर गले मिलेंगे। है। वाह, हमें बदन और नसीब दोनों संवारने हैं, हम उसके माथे का प्यार लेकर गले मिलेंगे। हाँ, उसके हाथों में जो खंजर है ज्यादा तेज है और फिर बचपन से ही उसका निशाना तेज है। जब कभी उस पार जाने का ख्याल आता मुझे, कोई आहिस्ता से कहता था कि दरिया तेज है। वाह वाह। जब कभी उस पार जाने का ख्याल आता मुझे, कोई आहिस्ता से कहता था कि दरिया तेज है। आज मिलना था बिछड़ जाने की नीयत से हमें, आज भी वो देर से पहुंचा है, कितना तेज है। क्या आज मिलना था बिछड़ जाने की नीयत से हमें, आज भी वो देर से पहुंचा है, कितना तेज है। अपना सब कुछ हार के लौट आए हो ना मेरे पास, मैं तुम्हें कहता भी रहता था कि दुनिया तेज है। वाह, एक और वाह। गजल से शेर देखिए। वो बहुत बुरा लगा। एक और गजल, मेरी कोशिश थी मैं आपको वो चीज़ सुनाऊं जो आपने ज़्यादा, उसे जब कभी मेरा देखना नजर आएगा, मुझे हर खसारे में फायदा नजर आएगा। ये जो गांव है यहाँ हिजर से डरे लोग हैं, तुम्हें हर कोई यहाँ जागता नजर आएगा। वाह ये वाह। जो गांव है यहाँ हिजर से डरे लोग हैं, तुम्हें हर कोई यहाँ जागता नजर आएगा। और शेर है कि यही सोचकर ही तेरी तरफ ना निगाह की, तुझे देख लूंगा तो और क्या नजर आएगा। क्या कहना। यही सोचकर ही तेरी तरफ ना निगाह की, वाह वाह। तुझे देख लूंगा तो और क्या नजर आएगा।
یہ عجب طلسم ہے اس گلاب سے جسم میں، اسے دیکھ لو گے تو ہر جگہ نظر آئے گا۔ کیا کہنا، کہو کون قافلے اتنی دھول اڑا گئے، ہمیں کتنی دیر میں راستہ نظر آئے گا۔ کوئی بات ہے جو میں تجھ سے کر نہیں پا رہا، کوئی لفظ خط میں تجھے مٹا نظر آئے گا۔ کوئی بات ہے جو میں تجھ سے کر نہیں پا رہا، واہ واہ، کوئی لفظ خط میں تجھے مٹا نظر آئے گا۔ آخر پہ تیرا چپ رہنا میرے ذہن میں کیا بیٹھ گیا، تیرا چپ رہنا میرے ذہن میں کیا بیٹھ گیا، اتنی آوازیں تجھے دیں کہ گلا بیٹھ گیا۔ یوں نہیں ہے کہ فقط میں ہی اسے چاہتا ہوں، جو بھی اس پیڑ کی چھاؤں میں گیا بیٹھ گیا۔ اس کی مرضی وہ جسے پاس بٹھا لے اپنے، اس پہ کیا لڑنا فلاں میری جگہ بیٹھ گیا۔ بزم جانا میں نشستیں نہیں ہوتی مخصوص، جو بھی ایک بار جہاں بیٹھ گیا۔ وہ نظم ہے تھوڑی سی طویل، کچھ بند پڑھ دیتا ہوں۔ ہم ملیں گے کہیں، ہم ملیں گے کسی اجنبی شہر کی خواب ہوتی ہوئی شاہراہوں پہ اور شاہراہوں پہ پھیلی ہوئی دھوپ میں۔ ایک دن ہم کہیں ساتھ ہوں گے، وقت کی آندھیوں سے اٹی ساعتوں پر سے مٹی ہٹاتے ہوئے، ایک ہی جیسے آنسو بہاتے ہوئے۔ ہم ملیں گے گھنے جنگلوں کی ہری گھاس پر اور کسی شاخ نازک پہ پڑتے ہوئے بوجھ کی داستانوں میں کھو جائیں گے۔ ہم صنوبر کے پیڑوں کے نوکیلے پتوں سے صدیوں سے سوئے ہوئے دیوتاؤں کی آنکھیں چب ہو جائیں گے۔ ہم ملیں گے کہیں برف کے بازوؤں میں گھرے پربتوں پر، بانجھ قبروں میں لیٹے ہوئے کوہ پیماؤں کی یاد میں نظم کہتے ہوئے، جو پہاڑوں کی اولاد تھے اور انہیں وقت آنے پہ ماں باپ نے اپنی آغوش میں لے لیا۔ ہم ملیں گے کہیں شاہ سلیمان کے عرس میں، حوض کی سیڑھیوں پر وضو کرنے والوں کے شفاف چہروں کے آگے، سنگ مرمر سے آراستہ فرش پر پیر رکھتے ہوئے آہ بھرتے ہوئے اور درختوں کو منت کے دھاگوں سے آزاد کرتے ہوئے ہم ملیں گے۔ ہم ملیں گے کہیں نارمینڈی کے ساحل پہ آتے ہوئے، اپنے گم گشتہ رستوں کی خاک سفر سے اٹی وردیوں کے نشان دیکھ کر، مراکز سے پلٹے ہوئے ایک جرنیل کی آخری بات پر مسکراتے ہوئے، ایک جہاں جنگ کی چوٹ کھاتے ہوئے ہم ملیں گے۔ ہم ملیں گے کہیں روس کی داشتاؤں کی جھوٹی کہانی پہ آنکھوں میں حیرت سجائے ہوئے، شام لبنان بیروت کی نرگسیں چشمہوروں کی آمد کے نوحوں پہ ہنستے ہوئے، خونی قضیوں سے مفلوج البانیا کے پہاڑی علاقوں میں مہمان بن کر ملیں گے۔ ہم ملیں گے کہیں ایک مردہ زمانے کی خوش رنگ تہذیب میں جذب ہونے کے امکان میں، ایک پرانی عمارت کے پہلو میں اجڑے ہوئے لان میں، اور اپنے اسیروں کی راہ دیکھتے 5 صدیوں سے ویران زندان میں۔ ہم ملیں گے تمناؤں کی چھتریوں کے تلے، خواہشوں کی ہواؤں کے بے باک بوسوں سے چھلنی بدن سونپنے کے لیے راستوں کو۔ ہم ملیں گے زمین سے نمودار ہوتے ہوئے 8ویں بر اعظم میں، اڑتے ہوئے ایک قالین پر۔ ہم ملیں گے کسی بار میں، اپنی بقایا بچی عمر کی پائمالی کے جام ہاتھ میں لیں گے، اور ایک ہی گھونٹ میں ہم یہ سیال اندر اتاریں گے اور ہوش آنے تلک گیت گائیں گے، بچپن کے قصے سناتا ہوا گیت جو آج بھی ہم کو ازبر ہے۔ بیڑی وے بیڑی تو ٹھل دی تا پئیں، بیڑی وے بیڑی، بیڑی وے بیڑی تو ٹھل دی تا پئیں، پتے پار کیا ہے، پتے پار کیا ہے، بیڑی وے بیڑی تو کھل دی تا پئیں، پتے پار کیا ہے، پتے پار کیا ہے۔ ہم ملیں گے کہیں باغ میں، گاؤں میں، دھوپ میں، چھاؤں میں، ریت میں، دشت میں، شہر میں، مسجدوں میں، کلیسوں میں، مندر میں، محراب میں۔ ہم ملیں گے کہیں، سنیے ذرا، اس کے ساتھ تالیاں نہ ہو جائیے، یہ گیت تھوڑی ہے۔ ہم ملیں گے کہیں باغ میں، گاؤں میں، دھوپ میں، چھاؤں میں، ریت میں، دشت میں، شہر میں، مسجدوں میں، کلیسوں میں، مندر میں، محراب میں، چرچ میں، موسلا دھار بارش میں، بازار میں، خواب میں، آگ میں، گہرے پانی میں، گلیوں میں، جنگل میں، اور آسمانوں میں، کون و مکان سے پرے غیر آباد سیارہ آرزو میں، صدیوں سے خالی پڑی بینچ پر، جہاں موت بھی ہم سے دستو گریبان ہوگی تو بس 1-2 دن کی مہمان ہوگی۔ کیا بات ہے، کیا کہنا ہے تہذیب حافظ، واہ واہ، زندہ باد، کیسی رواں دواں نظم، واہ واہ۔ بہت شکریہ۔ ایک اور نظم سنیے، یہ بھی نظم ہے، خاموشی سے سنیے، اس کے بعد آخر پہ 2-3 غزلیں جو آپ کو پسند ہے سنا کے جاتے۔ تو کسی اور ہی دنیا میں ملی تھی مجھ سے،
तू किसी और ही मौसम की महक लाई थी, डर रहा था कि मेरे जख्म न भर जाएं कहीं, और तू मुट्ठियां भर भर के नमक लाई थी। और ही तरह की आंखें थी तेरे चेहरे पर, तू किसी और सितारे से चमक लाई थी। तेरी आवाज ही सब कुछ थी मुझे मौन से जां, क्या करूं मैं कि तू बोली ही बहुत कम मुझसे। तेरी चुप से ही ये महसूस किया था मैंने, जीत जाएगा किसी रोज तेरा गम मुझसे। शहर आवाजें लगाता था मगर तू चुप थी, ये ताल्लुक मुझे खाता था मगर तू चुप थी। वही अंजाम था जो इश्क का आगाज से है, तुझको पाया भी नहीं था कि तुझे खोना था। चली आती है यही रस्म कई सदियों से, यही होता है यही होगा यही होना था। पूछता रहता था तुझसे कि बता क्या दुख है, और मेरी आंख में आंसू भी नहीं होते थे। मैंने अंदाजे लगाए कि सबब क्या होगा, पर मेरे तीर तराजू ही नहीं होते थे। जिसका डर था वही मालूम पड़ा लोगों से, फिर वो खुशबख्त पलट आया तेरी दुनिया में, जिसके जाने पे मुझे तूने जगह दी दिल में। फिर वो खुशबख्त पलट आया तेरी दुनिया में, जिसके जाने में मुझे तूने जगह दी दिल में। तुझसे शिकवा भी अगर करता तो कैसे करता, मेरी किस्मत में ही जब खाली जगह लिखी थी। मैं वो सब्जा था जिसे रोन दिया जाता है, मैं वो जंगल था जिसे काट दिया जाता है, मैं वो दर था जिससे दस्तक की कमी खाती है, मैं वो मंजिल था जहाँ टूटी सड़क जाती है, मैं वो घर था जिसे आबाद नहीं करता कोई, मैं तो वो था कि जिसे याद नहीं करता। क्या कहना है, वाह वाह वाह। मैं वो घर था, बहुत क्या शुक्रिया, कहना है? जिसे आबाद नहीं करता कोई, मैं तो वो था कि जिसे याद नहीं करता कोई। खैर इस बात को तू छोड़ बता कैसी है, खैर इस बात को तू छोड़ बता कैसी है, तूने चाहा था जिसे वो तेरे नजदीक तो है। खैर इस बात को तू छोड़ बता कैसी है, तूने चाहा था जिसे वो तेरे नजदीक तो है। कौन से गम ने तुझे चाट लिया अंदर से, आजकल फिर से तू चुप रहती है, सब ठीक तो है।